سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته عمران خان جي سياست دفن ٿي چڪي آهي، تحريڪ انصاف چيئرمين خيرات جي پئسن ۽ ٽيريان بابت جواب ڏيڻ لاء تيار ناهي، پاڻ اسيمبلي ٽوڙي لانگ مارچ ڪيو، گولي هڻائي پوء چيو ڇرا لڳا آهن، اقتدار مان وڃڻ کان پوء سازش جو ڊرامو ڪيو، توشا خانا جا تحفا وڪرو ڪرڻ قانوني طور ڏوهه آهي. السلام عليڪم دوستو مان آهيان سهراب سومرو ۽ اوهان جي پنهنجي شهر حيدرآباد ۾ قاسم آباد ۾ تمام بهترين وال پيپرز جو ڪم ڪري پيو رانجهن سومرو صاحب جنهن جو فون نمبر توهان اسڪرين تي ڏسي رهيا آهيو توهان به جيڪڏهن ههڙو وال پيپر هڻائڻ چاهيو ٿا جيئن مان هي هڻايو آهي وال پيپر تمام زبردست خوبصورت طريقي سان رانجهن سومرو صاحب کان ته توهان به پنهنجي گهر کي خوبصورت بڻائڻ جي لاء رانجهن سومرو صاحب جون خدمتون حاصل ڪيو تمام بهترين ۽. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.